زین العابدین حضرت مولا حسین دا آخری بیٹا ہے. تمہیں تے کوئی جملہ کمانو کون پیغم کور دے اندر کہتا ہے کہ آل حدیث آل محمد نو جناب جی حق دے نہیں مندے. کون کہتا ہے کہ حسین نو یہ کہنے نے جناب بغاوت کی دی. معاذ اللہ ثم معاذ اللہ. آؤ لاما سنا آؤ لامر تشریح رحمت اللہ علیہ. میں تیرے سامنے اپنے دوستہ شیخہ کے بعد لے کے چل رہا ہوں. فتاوہ سنائیاں اٹھا کے دیکھ لامہ سنا اللہ مرتشری رحمت اللہ علیہ. مسلمانوں لائبریری جو کتاب پڑھی کوئی اور بات ہے. سوشل میڈیا دا دور ہے, الیکٹرانک میڈیا دا دور ہے, پرنٹ میڈیا دا دور ہے. عزیزان ایمان انہاں دے وکالت کرنا یہ تیرا پیغام لوگاں تک پہنچے گا کیونکہ سوشل میڈیا تے پروپیگنڈا جاری ہے. جی آل محمد دا خروج سیاسی مندے نہیں. حیا کر اسلام دے نام نو داغدار نہ کر, شریعت دے نام نو داغدار نہ کر, آل محمد شام نو داغدار نہ کر اور ساڑھے تے الزام نہ لاؤ. آل لفظ تے نظر آؤ اسی آل فیض دی نوکری کرنے آؤ. سید سناہی دیتے پریشان والا ہے. ادھر لاما سناؤ لامر شریف رحمت اللہ علیہ اپنے بتاوا سنائیہ جلب دے نہیں. حضرت نواسہ رسول نے میدان کربلا وال جڑا خروج کیتا ہے حضرت آل محمد نے جو بھی شریعت واسطے کیتا ہے انہاں دا اپنا مشن نہیں سی نہ کرسی نہ اقتدار. آل محمد دا مشن سی علائے کلمت اللہ دی بلندی واسطے, دین اسلام دی بلندی واسطے, شریعت دی بلندی واسطے. ایک کیویں ہو سکتا ہے جنہوں جنت دا سردار کیا ہوئے وہ شریعت دے خلاف چلے. ایک کیویں ہو سکتا ہے جنہوں نانا رسول نے اپنے سینے تے لٹایا ہوئے. ایک کون حسین ہے اپنے نانے دے بندیاں تے لوریاں لین والا حسین ہے, اپنے نانے دی انگلی پکڑ کے چلنے والا حسین ہے, اپنے نانے دی زبان چوسن والا حسین ہے, اپنے نانے دے سینے دے پھرن والا حسین ہے, اپنے نانے دی پشت تے سوار ہون والا حسین ہے, اپنے نانے نال باغاں دی سیر کرن والا حسین ہے, اپنے نانے کو نال کھوان والا حسین ہے, اپنے نانے دی گود چاک کھولن والا حسین ہے, اپنے نانے دے نال پیار کرن والا حسین ہے. حجر اسود نو میرا نبی چومے سارا جگ چمداوے, جنہوں ایک دبا مصطفیٰ چومن انہوں سارا جگ چمداوے. حسین ہوئے جنہوں کملی والا بار بار چمدائے. اس واسطے عزیزان ایمان حضرت امام عالی مقام دے نانا جانو ماننے والے فتاوہ سنائیہ دے حوالے نہیں میں اپنے مسلک دی ترجمانی کر دیتی ہے کہ خدا رہا مسلمان پھر پیانو آپس دے اندر کفر دے بیم نہ چلاؤ. ایک کفر دے فتوے لگا لگا کے تو پاکستان دیا جڑا قومی برباد کر دیتی ہوں, پاکستان دیا جڑا کھوکھلیاں کر دیتی ہوں, غیر مسلم طاقتاں چاندیاں نے. عزیزان ایمان ساڈا ازلی دشمن ہمسایا جناب چاہتا ہے پاکستان چ قتل و غارت دا بد حرام ہوئے تے ایت بھی ملک جدے تے پوری دنیا نو مانے پوری امت مسلمان دا سیرا پاکستان جنوں ایت بھی طاقت کے آ جاندا ہے اسلامی جمہوریہ پاکستان ہے. آپ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں کون کہتا ہے کہ پاکستان کمزور ہے, پاکستان دیاں فورساں کمزور ہے. نانا مسلمانوں پاکستان دیاں فورساں اسلام نو مندیاں نہیں. اسلام کہندا ہے کسے نال جنگ چ پہل نہیں کرنی, اسلام کہندا ہے کسے تے حملے چ پہل نہیں کرنی, اسلام کہندا ہے کسے دی بربادی چ پہل نہیں کرنی. اس واسطے پاکستان دے ادارے پاکستان دے دوستاں دفاع واسطے دن رات جاگ دے نے. اور آج جڑی فرقہ وریت جناب اعلی فریاد ہو کے سارے جیلاں چ بہنے بجا کے آئے ادارے جاگ دے نے. فیس بک پہ مت بکواس کیا کرو کہ کہاں ہے ہمارے, آؤ میں تمہیں بتلاؤں یہ بیگم کوٹ میں تم بیٹھے ہو یہاں ہے ہمارے ادارے. آؤ میں تمہیں بتلاؤں یہ فورٹریس اسٹیڈیم میں تم سیر کرتے ہو اپنے بچوں کے ساتھ جا کے نجی دنیا میں شاپنگ کرتے ہو یہاں ہے ادارے. یہ پیکچیز مال میں تم جو جا کر شاپنگ کرتے ہو یہاں ہے یہ ادارے. یہ جو آپ نجیب بیگم کوٹ پہ چوک میں کوئی آ رہا کوئی جا رہا ہے یہاں کاروبار کرتے ہو یہاں ہے تمہارے ادارے. یہ جو رات 1 بجے 26 بلا کے اسی چلا کر آرام کی نیند سو جاتے ہو یہاں ہے ادارے. یہ تمہاری نیند کے پیچھے ادارے ہیں, یہ تمہاری دکان کا شٹر کھلا ہے اس کے پیچھے ادارے ہیں. یہ جو امن سے بیٹھ کر جلسہ سن رہے
اس کے پیچھے ادارے ہیں، یہ جو پارکوں میں گھومتے ہیں اس کے پیچھے ادارے ہیں۔ اور کہتا ہے کہ پاکستان محفوظ نہیں، یہ میں نہیں مانتا ہوں۔ یہ موٹر وے پہ جا کر دیکھو جو قوم کی بیٹی کی عزت لوٹ لی، قوم کی بیٹی کی عزت لوٹ لی، اس سے ATM کارڈ لوٹ لے، وہاں سب سے پہلے کون پہنچا؟ یہ جو تم کہتے ہو کہ ڈولفن کے لوگ، یہ نوجوان بائک پہ دوڑتے ہیں، یہ ڈولفن کا کمال تم نے دیکھا ہے کہ اس جنگل میں سب سے پہلے قوم کی بیٹی کے پاس یہ ڈولفن کے نوجوان پہنچے، یہ ڈولفن پولیس کا علی نوجوان پہنچا، یہ سب سے پہلے بورس ڈولفن وانی پہنچے۔ اگر ان کی بائک ہاری ہے تو رات کے 3 بجے یہ جنگل میں پہنچے تو تمہاری یہ بورس کا کمال بھئی تم کیوں نہیں؟ اگر کوئی افسر پہ علمی میں بیان دیتا ہے، افسر کو کیا پتا ہے، وہ تو ایسی میں بیٹھا ہے۔ ان فیلڈ کے نوجوانوں سے پوچھو، یہ میرے پہ کھڑے ناکے پہ کھڑے پولیس والوں سے پوچھو کہ ڈولفن کا جوان وہاں پہنچاؤ، اور سب سے پہلے جا کر اس نے کہا ہم تمہارے محافظ ہیں، ہم تمہارے محافظ ہیں، ہم تمہارے پیسے سے تنہا لیتے ہیں۔ مسلمانوں جڑیاں قوم اپنے ملک دے داریاں دے خلافات کر دیاں نے، وہ قوم ذلیل ہو جاتی ہے۔ آج شام دا حالات دیکھ لاؤ، آج لیبیا دا حالات دیکھ لاؤ، آج یونان دا حالات دیکھ لاؤ، آج عراق دا حالات دیکھ لاؤ، آج ایران کے حالات دیکھ لاؤ۔ جس ملک کے اندر اداریاں دے خلافات چوکس نہیں، وہ ملک برباد ہو گئے۔ آج جرم کھول کے چوک اندر ناصر مدنی آواز دے کے کہہ رہا ہے یہ جو ہم امن پہ سٹیج پہ بیٹھے ہیں اس کے پیچھے ادارے ہیں۔ میں کہتا ہوں آدمی ایک غلط ہو سکتا ہے مگر پورا ادارہ غلط نہیں ہو سکتا۔ خدا کے لیے یہ فیس بک پہ جو جنگ جاری ہے اداروں کے خلاف بات نہ کرو، اور ادارے جاتے ہیں تو پھر جناب جن جن پہ FIR ہوئی وہ جیلوں میں پڑے ہیں۔ یہ پاکستان کسی بھی جزیر میں، یہ کسی فرقے کے لونڈے نہیں، یہ قائد اعظم محمد علی جناح کا ملک ہے جہاں ہر شہری کو برابر کے حقوق حاصل ہے۔ بھائی تمہیں کون کہتا ہے کہ تمہارے ساتھ پولیس تیار نہیں کرتی؟ تم بھی اپنی طاقت بناؤ، بیگم کورٹ میں تم اکٹھے ہو جاؤ، تم اپنے چوک میں جلسہ کر لو، تم شہر میں اکٹھے ہو وہاں جلسہ کر لو۔ کبھی تم میں ہے تم اکٹھے نہیں، تمہاری طاقت اکٹھی نہیں، اس لیے تمہیں شہروں کے چوکوں میں آنے نہیں دیا جاتا، تمہیں بازاروں میں نہیں آنے دیا جاتا۔ تم 200-300 اپنے بچے کو اکٹھا کر ایک DSP کے پاس جاؤ، یہاں سینڈ کر دو، اسپیشل برانچ کے پاس جاؤ، یہاں سینڈ کر دو۔ تمہیں کیسے نہ اجازت ملے؟ صرف تم میں اتحاد نہیں، صرف تم اپنوں کی پگڑیاں فیس بک پہ چھاڑتے ہو، تم اپنوں کی پگڑیاں جناب جی پیجوں پہ چھاڑتے ہو، تم اپنوں کی پگڑیاں یوٹیوب پہ چھاڑتے ہو، پھر ادارے تمہیں نوٹ کرتے ہیں۔ میں دیکھتا رہتا ہوں، میرے ذرائع مجھے بتاتے ہیں کہ پھر تمہاری طاقت وہاں کچھ نہیں رہتی۔ 100 ادھر بولتا ہے، 100 ادھر بولتا ہے۔ آج یہ پروفیسر ساجد میر صاحب سینیٹر فخر پاکستان جن کے اوپر آج تک کرپشن کا کوئی داغ نہیں، یہ سٹیج ان کی صدارت میں آج یہ سجا ہے، ان کی سرپرستی میں سجا ہے۔ تو لکھ لو یہ چوک میں تم بیٹھے ہو، جہاں تمہارا اتحاد ہوگا وہاں دنیا میں تمہاری عزت بلند ہوگی۔ اور آج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو آج کے بعد ہم ہر جگہ پہ کٹھے طاقت بن کے دکھائیں گے۔ میرے چلو حکومت بھنگ پی کے بیٹھی ہے، تسی بھی چپ کر کے بیٹھے، سارے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔ حکومتی وزیرانوں مذمت بھی کرنی نہیں آئی، یہاں تمہاری بیٹی ہوتی میں دیکھتا کہ تم کس طرح سے مذمت کرتے ہو۔ جب نواز شریف کا دور تھا تب تو آسمان کانپ جاتا تھا، تب تو عرش ہل جاتا تھا۔ کہاں ہے PTI کا وزیر جو کہتا تھا اللہ کا عرش ہل گیا ہوگا زینب قتل کیس میں؟ میں پوچھنا چاہتا ہوں وہ وزیر کہاں ہے آج کل جو کہتا تھا 200 پاکستان میں لائیں گے؟ آج اس بیٹی کے لیے
धी काफर दी हो धी मुस्लिम दी हो दियां साथियां साझियां होंदियां ने काफर दी धी मुस्तफा दा किरदार देख के कलमा पढ़ के मुसलमान हो गई। ये मदीने की रियासत की सारी कबीना को चाहिए था मोटरवे पे आती। एक वजीर आया प्रेस कॉन्फ्रेंस करने और वो भी अपोजिशन का रोना रोता रहा, शहजाद अकबर साहेब ये आज अपोजिशन का रोना नहीं बनता था तुम्हारा, ये 2.5 साल से अब आपकी पीर बोसरी सुन रहे हैं, आज रोना बनता था वो कौम की बेटी का, आज तुम्हारी जबानों पे लफ्ज होना चाहिए था अल्लाह का अर्श हिल गया। मगर क्या है, तुम्हें दुश्मनी है सिर्फ अपने मुखालिफ सियासतदानों से। आप अपोजिशन के खिलाफ बोले, हमें क्या, हम तो मौलवी असी ते अगे 6 महीने घरों खादा होर खा लांगे, सानू तड़का 6 महीने मौलवियां घरों खादा बोलो कितने महीने मेरे चान मेरा मक्खन। चलो एक ते बैठा इन्ने बैठे जे जरा ईमान ना दसो कि जे ये नवाज शरीफ के दौर च वाकया होंदा ते ये पीटीआई सारी सड़कों पे आ जानी। भाई हमें तुम्हारी सियासत से कोई दुश्मनी नहीं, तुम 20 साल इस हुकूमत में रहो, हमें क्या, मौलवियों ने तकरीरें करनी है, उन्हें टकिया तेन चोर ले जाए, उन्हें पट्टी खा मौलवियों करनी है, अही ते जलसे करने। मगर लिख लो नासिर मदनी किसी पार्टी का मौलवी नहीं, असी इंशाअल्लाह रब दे कुरान दे नौकरा, मुस्तफा दे फरमान दे नौकरा, हाथ खड़े करके कहो रब दे कुरान दे नौकरा, मुस्तफा दे। तुम्हें नौकरी कबूल, तुम करो 11 की नौकरी। जिनका क्रेडिट है ये डॉल्फिन पुलिस का नाम ही कोई नहीं ले रहा, अपनी अपनी सियासत चमका रहे। लिख लो जरा ध्यान ना मुसलमानों, इमाम अंबिया हसनैन देना ना जान मारने वालों, मेरे मदनी करीमा काला कलमा पढ़ने वालों, हजरत इमाम आली मुकाम देना ना जान मारने वालों, खुदा वास्ते अपनी अपनी हुकूमत करो, पर जिथे कौम दियां बेटियां दी इज्जत दा मसला आ जाए उथे अपनी जाना हार दिया करो, उथे आन के सियासत मका दिया करो। हाथ जोड़ के अपील करना मुल्क पाकिस्तान के सियासतदान के खुदा चलो पाकिस्तान जो कोई वाकया हो जावे तो अपनी सियासत ना चमकाया करो, बल्कि लोगों को दर्द वंडाया करो। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आओ जरा लफ्ज़ समझाना चाहूँ अज़ीज़ा मेहमान, हज़रत इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मानने वालों, फज़ाइल सहाबा, 40वीं तरावी कॉन्फ्रेंस और मेरे कायदीन मेरे सिर से ताज स्टेज पे बैठे ने, देखो ना हर तरफ लाइन लगी है हजूर दे नौकर जवान। आओ जरा मुल्क के बात समझाना चाहना है कि जिन्ना आले मोहम्मद के नाम से मुल्क पाकिस्तान के फिरका वरीयत लड़ाई, जिन्ना सहाबे नबी का नाम लेकर जवाब परवार किया, लगो सुनो करदार नु मनो, करदार नु मनो, सैयद सैयद सारा जग करता है अपने अपने रंग में करता है, मगर जो सैयद करता है वो कोई करता है। हज़रत अल्लामा सनाउल्लाह मरसली रहमाहुल्लाह लिखे है ये सैयद दादिया ने अल्लाह कलमातुल्लाह नु बुलंद कीता है, शरीयत नु बुलंद कीता। हुसैन ने सारी जिंदगी अर्ज करना चाह रहा है हो शब्द शी नाने दादी रह जाए, ओदी याद रह जाए, ओदी शान रह जाए, लुटी जाए भावे चौक हुसैन दी आ जाए, मगर नाने दा जिंदा इस्लाम रह जाए। हज़रत इमाम हसन ने सुलह की थी नबी दा दीन आम हो जाए, हदीस रसूल दी मुश्ताक बन जाए, अर्ज करदा लामा इंसान कुर्बानी दी नबी दा दीन आम हो जावे, एक अजीम ताज अरसल नबी दा दीन वास्ते कुर्बानी दे गए। ये तानी शहीद कुर्बानी लाहौर दा किला लक्ष्मण सिंह कुर्बानी दे के साबित कर गए दीन इस्लाम दी बुलंदी वास्ते कुर्बानियां चाहिए ने। आओ मैं दसा लोगों जज्बाती ना हो, पाकिस्तान च अमन दे ताई बन जाओ।
حضرت امام زین العابدین نواکی نواسا رسول دا آخری بیٹا میدان کربلا دے اندر جنہ دے اتنا ظلم ہویا در اللہ کو سنیا دے دیان نائی عرض کرتا پہ ہو امام زین العابدین جنہوں میدان کربلا دے اندر 10 محرم دی رات اپنی بھوپی زینب نو کیلیا روندے آوے کے آئی اپنی بہن نو روندے آوے کے آئی امام زین العابدین دے سلوک جلا دیتے گئے نہیں کون کہتا ہے کیوں نہ اس تو تقریب کی دیئے میں سوال کہوں گا کہ ان عجیب نے زیادہ حواریاں نے آلے بیت خیمے کیا جلائے نہیں انہوں نے پتا سی اس خیمے دے اندر صندوق نہیں صندوقاں دے اندر 18,000 کوفی دا کھاتے انہاں ظالمان نے حسین نو دھوکے نہ بلایا 18,000 خط لے کے بلایا ہوئے حضرت نواسا رسول مسلمانوں جنہوں خط نہ لے کے گئے نہیں انہاں کوفیانوں خطرہ سی خط ہاتھ میں وقت دے پاس پہنچیں گے کہ ساری چوری سار ہو جائے گی کہ ساں حسین ابن علی نو بلایا میرا حسین خود نہیں گیا حسین بلایا گیا ہے میرا مہمان حسین بن کے گیا ہے تو عزیزان من پیغم کو دیئے انہا لپا سن لاؤ میدان کربلا جس سید کتنا ظلم ہویا ہے تو آج پاکستان کے لڑتا ہے فلانی مسجد دا جلسہ نہیں ہون دینا فلانی دائند نہیں ہون دینا لپا سن ذرا تیان نہیں حضرت نواسا رسول دا صبر پیسا ہے آل بیت دا صبر پیسا ہے امام زین العابدین حسین دا آخری پتر بچیا میدان کربلا اندر چلو کربلا دی 10 محرم دی رات انا للہ و انا الیہ راجعون اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى لوگوں میرے نبی نے فرمایا سی میں تانوں اللہ دی توحید دی پہچان کرائی کوئی نہیں منگیا نہ اجرت منگی نہ کوئی معاوضہ منگیا میں حج کرنا سکھایا کوئی اجرت نہیں منگی مکہ فتح کیتا کوئی اجرت نہیں منگی میں بدر چ گیا امت کو کوئی اجرت نہیں منگی میں حنین چ گیا کوئی اجرت نہیں منگی میں تبوک چ گیا کوئی اجرت نہیں منگی میں دندان احد چ شہید کرا لے مگر امت کو کوئی اجر نہیں منگیا پیغام کور دے مسلمانوں دا کلمہ بچایا مگر کوئی اجرت نہیں منگی کیا منگیا اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى صرف میری آل نہ پیار کرے آجے میری آل بیت نہ پیار کرے آجے تو عزیزان من آؤ میں بربلا بات کرنا چاہتا ہوں حضرت امام علی مقام دے نانا پاک ماننے والے میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے محمد سعادت نبی دا پیار لے کے بیٹھنے والے حضرت سرکار مدینہ دا پیار لے کے بیٹھنے والے اللہ سنیا جی حضرت امام زین العابدین تک کتنا ظلم ہوا ہے کہ انہاں دی برداشت دساؤ اگر اپنی بھی برداشت دیکھ لو اپنا بھی لینا سینا دیکھ لو عرض کرتا پیا مسلمانوں حضرت سرکار مدینہ نو ماننے والے امام زین العابدین تشریف فرمائے جنہیں کربلا دی 10 محرم دی رات انا للہ و انا الیہ راجعون عزیزان من کھڑے نے امام زین العابدین جنہیں کربلا دی 10 محرم دی رات ایتھے بیگم کور جو 10 قتل ہو جائے یہ سارا شہر ادھر پہنچ جاندا ہے ایک 10 محرم دی رات کربلا جو سجدہ دا گھر عرض کردا خیمے اجڑے پڑے نے سجدہ زینب بیٹھیاں نے امام زین العابدین دے امیروں دی کیوں ہے پپوروں دی کیوں ہے سجدہ شہر بانوئی ذرا لب سنیا جی انا للہ و انا الیہ راجعون جدو امام زین العابدین کربلا دا خونی منظر ویکھدے پے جدو ریت پیاسی ہے سجدہ دے خون نہ دارے دیے ہر طرف لاشاں بکھریاں پیاں نے کتے انہوں محمد دا لاشا ہے کتے قاسم عباس دا لاشا ہے کتے حضرت نواسا رسول دا لاشا ہے سر شہر میں دے چلے آئی میں دردنا جملہ گواہ رہا ہوں ذرا آج ایسے جگہ دو کربلا جب سفر جب چور چلیے 10 محرم دی رات ہوئے خیمے اجڑے ہوئے علی دی تھی دنیا جب قیدن بن جاوے مولا حسین دنیا دے لوگوں حضرت نواسا رسول دی شہادت دا ذکر کے میں سناؤں کربلا دا درد کے میں دس جاوانوں ذرا سوچ دے صحیح نہ دیو دنیا جب تیریاں بہنا اجڑن پر آیا جاندے ویرو بہن اجڑ گئے شیخو پوریا چل پیندے فیصلہ فادو چل پیندے پہرانے چل پیندے عرض
کردا کہندے ویرو پیر جڑدی جے میں ویکھیا جے بھرا گل نہ لاوندے نے سر تے پیار دے نے بہن پریشان ہو اسی زندہ ہے تیرے سر تے آؤ دھی اجڑے تے باپ تر پے نے چاچا نو لے کے تر دے ویرو دھی اجڑ گئی جے میں ویکھیا جے سرا تیرا تیرا تے پیار کردے نے ایک کربلا جو حسین دی بہن زینب بیٹھی ہوئی حیدر قرار دی دھی بیٹھی ہوئی نبیاں دے سردار دی دوتری بیٹھی ہوئی جڑیاں میریاں دھیاں ہون تے پیار باپ دیندے نے ویرو بہن اجڑ گئی جے دھی اجڑ گئی جے کل لا لیندے نے پیار کردے نے دھی اسی تیرے سر تے آؤ ایک کربلا دا درد واسیا والا ہو جڑے میاں جے پتر پوچھدا ہے ہمارا دی کیوں عرض کردا درد والا جملہ لوکاں دیاں جد اجڑن دیاں لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں میرے پیکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں میرے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے ہاتھ جوڑ کے پیر کراں جس دی بیٹی نو اینا کیا کر لیا اپنے پچھلیاں نو جدا کوئی نہ ہوئے او دا رب ہوندا وے آ لفظ دا جوانا عرض کردا بہو نو کدی لفظ نہ کمی جا اپنے ویراں نو لے کے آؤ لوگوں جڑے برا نال تے کمرے چ نہیں پوچھدے انہاں 100 کلومیٹر تے کیویں پوچھن جانا ہے حیران کربلا وچوں اشتیاق دا تقدس کرا جاواں سید دے دوستاں جڑے مصیبتاں دے بعد گئے نے امام زین العابدین نے کربلا دے غم نو اینا ویکھیا وے داڑھی سفید ہو گئی امام زین العابدین دی جوانی تے داڑھی سفید ہو گئی لوکاں دیاں بیٹیاں والے بیٹھے نے لوکاں دیاں ایتھے سیاستدان وی بیٹھے نے جدوں ڈیریاں تے تیاں اٹھدیاں نے سیاستدان وی رو پیندے نے یار کسے دی دھی اجڑ گئی ہے لوکاں دیاں جد اجڑ دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے جلگوچ حسین دا پتر لے کے آوے گا میں ہاتھ جوڑاں گا پھپھیاں نے دروازے کھول لیا جی پھپھیاں نال جا کے گل نو لا لیا جی فون کر لیا جی بابر جائیاں نے دروازے کھول لیا جی پھپھیاں دے رشتے عظیم نے ایک کربلا چ پھپھی حسین دی بہن بیٹھی ہے حسین دے بچیاں دی پھپھی ہے علی دے میاں دے بچیاں دی پھپھی ہے فاطمہ دے زہرا دے پوتریاں دی پھپھی ہے سیدہ زینب استانا ہے تو پھپھیاں نال پتہ تعلق کر لینا میں ایک کربلا چ سید دا رشتہ ہے تو ایتھے کو مسجد چ نہیں جاندا دوسری چ نہیں جاندا تیسری چ نہیں جاندا ایک تو بعد دوسری مسجد بنن نہیں دیندا آ سیدہ دے رشتے تے قربان جاواں تینوں کلمے دا رشتہ یاد نہ رہیا ادھر کربلا چ سیدہ زینب میرے ویر دیاں لاشاں نے کتے بھتیجیاں دیاں لاشاں نے ادھر موئے نہیں بولدے عالماں پاویں ہو کے مرنا فقیر او بہناں کیویں جیوندیاں مر کے جناح دے ویر پتر بیمار ہوئے تے بولدا نہیں پتر فقیر ہو کے مرے بولدا نہیں ایک کربلا چ شہر دی بہن جنہیں اپنے پتراں دیاں لاشاں سائڈ تے کر دتیاں نے تے جوان ویر دے پتراں دیاں لاشاں گول اندر نے اج بھی پھپھیاں بیگم گول اندراں تے روٹیاں نے ویرو بنا لٹیا گیا وے میں ویکھیا جے سمجھ جاندے نے لوگ کسے دی ماں چاہی آئی ہے ایک کربلا چ حسین دی بہن زینب سیدہ دا درد بیان کر جاواں آل محمد دا درد بیان کر جاواں جدوں امام زین العابدین ویکھتے پے گول کے اندر جوان ویر دا لاشا ہے آدھی وفادار بھتیجا بولتے صحیح جملہ ظلم زنجیر تیری مینوں بھولنی نہیں تصویر تیری میں فیس بک پہ دیکھتا پیا تھا بابر سلفی صاحب ایک مولوی صاحب لاما صاحب کہہ رہے تھے بھئی تم نے اس سے نکالنا کیا ہے بھئی تم یزید کے مسئلے کی بات کیوں کرتے ہو وہاں سلفی صاحب قربان جاؤں آپ کے جواب کو کہتے ہیں جو سلفی صاحب نے جملہ کہا وہ
میں فیس بک کا آپ کے سامنے رکھنا چاہتا ہوں. کہتے میں دنیا میں یزید کا جنازہ نکالنے کے لیے یہ کرتا ہوں. آؤ سنو پھر چوک میں اپنے آپ کو کہتے ہو کہ ہم حسین کے وکیل ہیں, ہم برملا کہتے ہیں. اگر حسین کی وکالت ملے گی ہم آپ کے سامنے نظر آئیں گے. اگر دنیا میں صحابہ کی وکالت کے وکیل دیکھو گے ہم تمہیں سامنے نظر آئیں گے. اگر شریعت کی وکالت دیکھو گے, جب شہباز شریف صاحب نے کہا تھا حقوق رسوائے ایکٹ کے موقع پہ پروفیسر ساجد میر صاحب تم ہمارے ساتھ ہو یا ان کے ساتھ ہو, تو وہاں پر تمہیں ایک شریعت کا وکیل ملے گا. وہ سلمانتی شہباز شریف بھی زندہ ہے, وہ ساجد میر صاحب بھی زندہ ہے. یہ برملا کہنے لگا ہوں یہ ہوتی ہے شریعت کی وکالت, یہ ہوتی ہے قرآن کی وکالت, یہ ہوتی ہے حدیث کی وکالت. یہاں سینٹ کی سیٹ کی بات نہیں رہتی, یہاں وکالت دنیا میں شریعت کی آتی ہے. جب جی ہم نے کہا تھا کہ تم کس کے ساتھ ہو, تو یہ سینیٹر ساجد میر صاحب نے کہا تھا نہ میں آپ کے ساتھ ہوں نہ میں ان کے ساتھ ہوں, میں رب کے قرآن کے ساتھ ہوں, مصطفیٰ کے فرمان کے ساتھ. ہم ختم نبوت کے وکیل تمہیں پہلی صف میں نظر آئیں گے. میں پوچھنا چاہتا ہوں یہ ختم نبوت پہ جب دلائل دیتے ہو تو نامہ ثناء اللہ امر تشریف کا نام لیتے ہو, جب یزید کی بات آئے تو کہتے ہم اس کی بات کے قائل نہیں. فتاویٰ ثنائیہ جناب آپ کے سامنے ناصر مدنی اعلان کرتا ہے, کہا کہتا حسین کا فنون سیاست کے لیے تھا, کرسی کے لیے تھا. یہ تمہیں اپنے نفس واپس لینے پڑیں گے. ہمارے جد امجد ہم جن کے روحانی فرزند ہے وہ نامہ ثناء اللہ امر شریف جس روزے میں اعلان فرما وہ لکھتے ہیں حسین نے نہ کرسی کے لیے نہ اقتدار کے لیے نہ دنیا کے لیے خروج کیا. اگر آل محمد نے ہجرت کی خروج کیا ہے تو وہ علائق کلمات اللہ, یہ جو لفظ میں پڑھ رہا ہوں یہ فتاویٰ ثنائیہ میں لکھے ہیں شریعت کی سر بلندی کے لیے. اگر تم حسین کو شریعت کا باغی سنو گے تو پھر تم جنت میں کس کی سرداری پاؤ گے. یہ اپنے اوپر دھبا ہے. یہ جو لوگ پروپیگنڈا کرتے ناسپی کا پیغام ہے ان کو, ہم جدھر حسین کھڑا ہے ہم ادھر کھڑے ہیں. وہ سب پر کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو, ادھر فرمان محمد ہو, ادھر گردن جھکائی ہو. امام ابن تیمیہ کا فتویٰ حضرت حسین پیتا ہونا تلانت, حضرت حسین خاموش ہونا تلانت, اس واسطے مسلمانوں جنا خاندان رسول نظرم کیتا ہے وہ قاتل حسین نے آل رسول نے قاتل نے. اور کئی غور کریا کر ہے جی اللہ جانے تے اللہ جانے تے اللہ جانے تے اللہ جانے وہ جانے تے اللہ جانے, اے بڑا لفظ تھوڑے منہ تے پکا ہے. چلو میں نیڑے آ جاواں, بیگم کورٹ چ تیرے 10 مار جان, پھر حدانہ کیوں میں پرچہ کراؤں, سیول کورٹ کیوں جانا ہے, پھر سیشن کورٹ کیوں جانا ہے, پھر سپریم کورٹ کیوں جانا ہے, پھر ایوان صدر جفیل لے کے کیوں جانا ہے. چلو 10 تیرے مار جان تے کہہ دیا کر اللہ جانے تے جانا. میں دیکھاں گا تیرا صبر کیسا ہے. جتھے آل رسول کٹی جاوے میں قرآن پڑھتا پیا سا. حضرت صالح علیہ السلام کا واقعہ انہاں دی اٹھنی دے انہاں دی قوم نے پیر کٹے, اتھے عذاب الہی آیا. میں سوچتا پیا سا جتھے نبی صالح علیہ السلام دی اٹھنی دے قدم کٹے جان اتھے عذاب الہی آتا ہے. اس قوم کا کی بنے گا جنہاں خاندان رسول کر دیتا ہے. اس واسطے لاہوریو ناصر مدنی دا پیغام ہے ساڈے بارے پروپیگنڈا مت کرو. ہم ادھر کھڑے ہیں جدھر حسین کھڑا ہے, اور یہ لکھ لو آج بات بیگم کوٹ میں اسی آل محمد دے وکیل آؤ, اسی صحابہ نبی دے وکیل آؤ, اسی ازواج مطہرات دے وکیل آؤ, وزیران
نے من اسا شریعت دے وکیل آؤ اسا قرآن دے وکیل آؤ اسا حدیث دے وکیل آؤ اس واسطے عرض کرنا چاہ رہے ہیں میں وکیلاں نوں ایک طریقہ دسدا ہاں عدالت چ دو وکیل پیش ہوندے نے ایک مخالف پارٹی دا ایک اپنی طرف بتلاؤ کدی وکیل نے وکیل نوں تھپڑ نہیں ماریا کدی وکیل نے وکیل دا کلمہ نہیں پکڑیا کدی وکیل نے وکیل دے تے ہاتھ نہیں چکیا میں علماء کرام کے اپیل کراں گا اسٹیج تے جتنے علماء کرام بیٹھے ہیں بتلاؤ جب وکیل کے سامنے اپنے کلائنٹ کی وکالت کرتا ہے تو وہ ایک دوسرے کے دستوں گریبان نہیں آتا میں پوچھنا چاہتا ہوں جب مولوی کہتے ہیں میں اہل سنت کا وکیل ہوں دوسرا کہتا میں اہل حدیث کا وکیل ہوں تیسرا کہتا میں بریلوی علماء کا وکیل ہوں چوتھا کہتا میں اہل تشیعوں کا وکیل ہوں میں کہتا ہوں پھر وکیل بن کے بات کرو ایک دوسرے کا دستے گریبان مت پکڑو ایک دوسرے کی مسجد کی طرف گولی مت چلاؤ جیسے سپریم کورٹ میں وکیل پیش ہوتا ہے اپنے دلائل پیش کرتا ہے اس طرح تم بھی اپنے دلائل پیش کرو یہ قتل و غارت کا بازار نہ گرم کرو یہ ویرو افراتفری کا بازار نہ گرم کرو اگر ممبر پاک شریعت وکیل ہو تو لکھو آج ناصر مدنی پیغام دے رہا ہے وکیل لڑتا نہیں دلائل دیتا ہے وکیل لڑاتا نہیں دلائل دیتا ہے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ہم دلائل سے بات کریں گے پاکستان میں قتل و غارت عام نہیں کریں گے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو یہ دنیا کو پیغام جائے کہ ہم امن والے ہیں بھائی جس کے انشاءاللہ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں چلو امام عالی مقام دے نانا پاک والو آؤ میں کتنی سونی مثال دیتی ہوں جب مولوی نہ وکیلا وال ویکھ کے بولن گے پھر قتل و غارت نہیں ہوئے گی کفر دے فتوے نہیں آن گے اپنے دلائل پیش کریا کرو عرض کرتا کربلا دی میری یاد امام زین العابدین بڑے پریشان نے جدو رات دا اندھیرا لفظ سننے والے نے امام زین العابدین میرے سنو لوگوں عرض کرنا چاہ رہے ہیں جنہ دی محنت دینا ہے عمر بن عبدالعزیز جیسے نیک حکمران آئے جنہ نے شگرد امام حسن بصری جنہ نے شگرد امام زہری وہ امام زین العابدین حسین دا پتر بیمار کربلا عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں آل بیت کو ماننے والوں حضرت نواز رسول ماننے والوں جنہیں امام زین العابدین تشریف فرمانے گھر دے اندر بودر عرض کرتا پیا میں آل رسول دا ایک دشمن آیا ہوئے آن کے دروازہ کرکایا آل رسول منو پانی پلاؤنا جدو امام زین العابدین نکلے نے اگے براتا قاتل کھڑاوے اگے بابا دا قاتل کھڑاوے آؤ مسلمانوں ایک دوسرے پہ حملہ کرنے آلو آج ناصر مدنی دا پیغام سن لو امن دی دعوت دین آیا ہوئے اسلام دے نام نو دار نہ کر پاکستان دے امن نو برباد نہ کر پاکستان دا امن بڑیاں قربانیاں نہ بحال آئے کتے پنجاب پولیس دے جوان شہید ہوئے کتے ملٹری انٹیلیجنس دے جوان شہید ہوئے کتے آئی پی جناب یادو نبی جوان شہید ہوئے کتے ایس پی یو دے جوان شہید ہوئے کتے ڈالفن دے جوان شہید ہوئے کتے فوج دے جوان شہید ہوئے کتے رینجر دے جوان شہید ہوئے پھر جا کے پاکستان دا امن برباد ختم ہویا استحکام آیا ہاتھ جوڑ کے پیر کر جاؤ امام زین العابدین نو منو آل محمد نو منو آل محمد دا کردار منو لاہوریو لفظ سنو امام زین العابدین تشریف فرمانے آن والا دروازہ کھڑکا رہے آل رسول منو پانی پلاؤنا دس میں یہ لوکی سجدہ نو مانن جے ناصر مدنی دا اے واقعہ پلے بانن ہسپتالاں دے اندروں لڑائیاں والے مریض مک جاون تھانیاں چ ایف آئی آر مک جاون کچہریاں چ رش مک جاوے جیسی حقیقی آل بیت دا کردار منیے خاندان رسول منیے عزیزان منظرہ لفظ سنیا جے امام زین العابدین حضرت امام علی مقام دے نانا جان ماننے والے امام
امام زین العابدین تشریف فرمائے منتصرہ وقت نہ دی میرے کو کام میں نہیں کہ میں اور تشریح نہ بات کروں میں تھوڑی کی مثال دے کے گا لگے بتاؤں ایسے بیگم گوڑ دے در تیرا کاروں میں شریف میں صاحب اللہ عمر چکت کر فرمائے لیاقت نمبردار صاحب اللہ عمر چکت کر فرمائے میرا یار امانت نمبردار بہت ہو گیا اللہ قبر نور نہ منور فرمائے نمبردار دی موجود کی جواب کر جاواں ایتھے کسے دن 10 قتل ہوئے میرا لفظ سنیا جائے انہاں دا قاتل دروازے تے آ جائے کہ آکھے ہوئے میں تاڈے 10 مارے نہیں مینوں پانی پلا دو میں ویکھاں گا تو گڈا کو وڈا سنی نہیں میں ویکھاں گا تو گڈا کو وڈا وہابی نہیں میں ویکھاں گا تو گڈا کو وڈا شیعہ ہے میں ویکھاں گا تو گڈا کو وڈا بریلوی ہے او لوگوں اپنے اپنے ناماں نہ نام منو اپنے اپنے لیول نہ منو اپنے کردار نہ منو سید دے کردار نہ منو آل محمد دے کردار نہ منو امام زین العابدین دے کردار نہ منو حسین دی یار نہ منو حسین دے پتر دے کردار نہ منو حضرت نواز رسول دے کردار نہ منو حیدر قرار دے کردار نہ منو امام زین العابدین دے سامنے علی اصغر دا قاتل کھڑا وے علی اکبر دا قاتل کھڑا وے اور محمد دا قاتل کھڑا وے قاسم عباس دا قاتل کھڑا وے حضرت نواز رسول دا قاتل کھڑا وے حسین ابن علی دا قاتل کھڑا وے امام زین العابدین دا دروازہ ہے حدیث رسول بھی پڑھتے نے قرآن بھی پڑھتے نے مفسر قرآن بھی ہے شیخ الحدیث بھی ہے اپنے نانے دی حدیث نو بیان کرنے والا بھی ہے اپنے نانے دی حدیث نو سکھن والا بھی ہے اپنے نانے دی حدیث نو سکھان والا بھی ہے میں پیغام دوا گا جڑے عالم دین پاکستان چ کسی دی مسجد نہیں بن دیندے دوسرے بیچارے صرف پھڑ کے بیٹھ جاندے نے ایک ہی سیاپا سارے گھر چ مولویاں پات آئے سانو لوکاں نوں درس دیندے نے امن دا انہاں نوں مسجد برداشت نہیں اینا مجمع میں سوال کراں گا آپ پڑھی کہہ ویکھے اے جڑا سوٹا لاندے نے کیوں تایا ہاں تایا بیٹھا میرا تایا اللہ عمر چ بیٹھا تایا پڑھی ارے سوٹا لاندے نے اینا لاہور دا مجمع میں سوال کر لگا ہے او چلیا آل محمد دی برداشت نہ اپنانے والوں آل بیت کا کردار نہ اپنانے والوں ایک مسلک کی مسجد کو نہ بننے دینے والوں یہ ہے آل محمد کا کردار کہ باپ کا قاتل دروازے پہ کھڑا ہے اور برداشت کتنی ہے تمہیں دوسرے کی مسجد برداشت نہیں تمہیں دوسرے کا مدرسہ برداشت نہیں اے بنی کہوا تو تھوڑا جا سبق لے لو اب پوچھو جا جتھے بیٹھے ہوتے نے اللہ جانتا ہے کٹھے بیٹھ کے پنی لا لیندے جڑے کو نہ ہوئے انہوں مفتی لوا دے پوچھ لو کٹھے بیٹھ سکتا لو جے پنی کہہ کے کٹھے بیٹھ سکتے ہیں تے پڑھے لکھے مولوی نہیں کٹھے بیٹھ سکتے جنہیں بیٹھے جا جو ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اسی ہر ہڈی تے جاواں گے سودا جتوں چنگا ملے اپنا لواں چلیو ہر ایک مسجد کی بات سنو مسافر فیض و رخصہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو یہ معیار لے کر ہر مسجد میں جاؤ جس مسجد کا عالم تمہیں رب کا قرآن سنائے مصطفیٰ کا فرمان سنائے اے تسی جڑے بیٹھے جے اپنی اپنی مسیتاں ٹکرا مار کے گھروں چلی جاندے آ سیاستدان تے پولیس والے ویکھو ہاں ہر مسجد دے اگے پہرا دیندے انہاں تے نہیں کدی کہا دہشت گرداں نوں ٹھوک دو ساڈی کیڑی یہ تے اپنی جانا کے وار دے ہاتھ کھڑے کر کے بولو ہاتھ کھڑے کر کے اونچی بولو بھائی وار دے نہیں وار دے چکو ایک ہاتھ اپنی گڑیا نہ چکو ذرا امن ہو جائے چلے ہو تسی کارکرانی چٹانی دا سلوک نہیں برداشت سسا نو نواں دا نہیں نواں نو سسا دا نہیں گھراں دے کار بگڑ گئے او دن نہیں آونے مڑ کے جد پیندا سی ٹکر جڑ کے او دن نہیں آونے مڑ کے جد پیندا سی ٹکر جڑ کے بھولے دی چٹنی سی دے بھوپے دا ڈر ہوندا سی بھابی سی ماواں ورگی بھراواں دا ڈر ہوندا سی بڑا بھرا باپ ہوندا سی بڑی بھرجائی ماں ہوندی سی تے ہن اللہ جاندا بڑے بھراواں نے تے چھوٹیاں ڈرنا ہن جدروں چھوٹے آوندے ہن بڑے ڈردے نے چھوٹے اندر مین نہ کچھ کی مچھا یہ مچھا وکھاؤندے کیوں بھی لال شرٹ او میرا چاند میرا مکھن میری ملائی آندا انجی
मेरा जान एक ही बोले हाथ खड़े करके बोलो बड़े भरा बाप समझोगे ना इंशाल्लाह जरा चुको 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 माशाल्लाह अजे ढिले ढिले ने हाथ फिर चुको हजरत बाबा बुजुर्ग भी चुकन सारे माशाल्लाह बच्चे भी चुकन के बुजुर्गान वेख के देखो ना मजमे च बहार ऐसा मंजर ऐना मजमा उलमा इकराम बैठे ने और स्टेज पर है आवाम कौन खड़ी देना च लगी मैं जुमला कहने लगा लफ्ज सुनो जेड़े वाले अर्ज करना चाह रहे हैं 72 आदमी ते मुश्किल काबला है किते उन मोहम्मद दा लाशा पे आवे किते कासम अब्बास दा लाशा इन्ना लिल्लाह हुआ इन्ना इलैहि राजिऊन बस खेती अली की कट गई बस्ती उजड़ गई परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई इन्ना लिल्लाह तेरे बंदे तेरे आए सैयद दुनिया सब दुनिया खुश्क ज़बाना फिर भी वद वद पतियां जाना उना वादियां शेर जवाना जेरे इमाम ज़ैनुल आबिदीन दा दरवाजा है बाप दा कादर सामने करावे भरा दा कादर सामने करावे इब्ने ज़ियाद दुनिया दा कुत्ता दी हिम्मत दुनिया दा कुत्ता दी इमाम ज़ैनुल आबिदीन सामने करे नहीं कहते ने आले रसूल मैनू पानी पियाओ जदों इमाम ज़ैनुल आबिदीन ने पानी पेश कर दिता वे फिर कहते ने और पिलाओ फिर पिलाया कहते और पिलाओ फिर पिलाया जदों इमाम ज़ैनुल आबिदीन ने पानी पिला दिता वे आले मोहम्मद दा कादर खड़ा है कहता आले रसूल लगदा मैनू सियाणिया नहीं इमाम ज़ैनुल आबिदीन दी अखां डल पईयां कलेजे रग पै गया कहते ने बदबख्ता मैं तेनू किवें भुल सकदा है मेरी अखां दे सामने मेरा खानदान कट दिता मेरे बाबे ने हाथां ते छड़ियां मारियां मेरा वीर कट दिता मेरी पुप्पी ज़ैनब राती रही अर्ज करना चाह रहा मैं सर मेरे कोई दोस्त न देवी हीरा मैं मजबूरी किथों ले आवां अज कफन मैं तेरा शहर मदीना दूरी बेगौर कफन लाशी मैं अपने हुसैन दे वेखने बेगौर कफन लाशी अपने वीरां दे वेखने दिन दिन लाशे करबला दी तपदी ते पड़े ने ओ नाल मेरे बाबे दा सर नेज़े टंगण वाले मैं तेनू किवें भुल सकदा है इमाम ज़ैनुल आबिदीन खड़े ने कहंदे ने आले रसूल मैनू सियाणिया नहीं कहंदे ने बदबख्ता मैं तेनू किवें भुल सकदा है मेरा खानदान कर दिता पर लफ्ज़ सुन अज दुनिया दे उत्ते कहण लगे जदों मैं आले रसूल ते पानी बंद कीता फिर तुसीं अज मैनू पानी क्यों पियाया है कहंदे ने बदबख्ता जदों तेरे बूहे ते आले रसूल खड़ी सी तू अपना सिर पेश कीता सी अज तू नाना रसूल दे अर्ज करदा मनन वालियां दे आले रसूल दे बूहे ते आया मैं अपने नाना रसूल दा उसवा पेश कर दिता है इन्ने बैठे जे जी ए करतार बना लो तानू पुलिस वाले को जांच ना लेनी पै ए बैरियर ना लाने पैन डीसी को जांच ना लेनी पै डिप्टी कमिश्नर को जांच ना लेनी पै एसी को जांच ना लेनी पै स्पेशल ब्रांच को जांच ना लेनी पै एसएचओ को जांच ना लेनी पै अल्लाह दी कसम उठाना अगर तुसी आले मोहम्मद दा करतार ऐस नेस्त अपना लो ते आले मोहम्मद ते अपने कातलां नूं भी पानी पिलाया सल्लल्लाहु अलैहि वसल्लम तो अल्लाह दी कसम उठाना पाकिस्तान तरक्की याफ्ता मुल्कां च शामिल हो सकता है जेड़ा सिक्योरिटी दे अरबा रुपया लगता है ये हो पैसे मस्जिद ते लग सकते ने मदरसे ते लग सकते ने कॉलेज ते लग सकते ने यूनिवर्सिटी ते लग सकते ने आज बेगम कोर्ट च आखिर ते हाथ खड़े करके ताले कोलों एक करारदाद पास कराना चाहना है तुसी सारे ने हाथ खड़े करके कहना बोलो ये जो सिक्योरिटी के नाम पे पाकिस्तान में पैसा खर्च हो रहा है अगर पाकिस्तान के तमाम मौलवी इकट्ठे होकर एक दूसरे की बात को बर्दाश्त करके लोगों को अभारना खत्म कर दे और हर एक मसलक की मस्जिद बनते थे तो ये पाकिस्तान का खजाना गरीबों के बच्चों की पढ़ाई पे खर्च हो सकता है ये रोडों पे सिक्योरिटी पे खर्च होता पुलिस के कैमरों पे खर्च होता ये लाइट पे खर्च होता ये गाड़ियों के पेट्रोल पे खर्च होता ये जो माँ के बच्चे कुर्बानी देते हैं ये पुलिस वाले
نہیں ہوگا. اگر چاہتے ہو پاکستان میں امن ہو تو مولویوں کو امن والا بننا پڑے گا. آپ اس سے متفق ہیں؟ اونچی بولے بھی نعرہ لگاؤ اس میرے چند کے جواب کا. اسی گلا کرنے ناصر مدنی جڑا واقعہ بیان کرے میں معاشرتی چیزاں وچ کون کرنا ہے. آل محمد دا برداشت بتلاؤ. 1 کروڑ روپیہ انعام دیتا ہوں. یہ پاکستان میں تمام مسالک کے لوگ ایک چوک میں کھڑے ہو کر میرے سامنے صرف 10 دلیلیں لے آئے کہ ہم نے آل محمد کے اسوہ پہ عمل کر کے اپنے باپ کے قاتل کو, اپنے چچا کے قاتل کو, اپنی پھپھی کے بیٹوں کے قاتل کو, ہم اپنے بھائیوں کے قاتل کو, اپنے بھائی کے قاتل کو اپنے دروازے پہ کھڑا کر کے پانی پلایا. پھر تو میں پوچھوں گا کہ تمہارا آل محمد کا جلسہ کامیاب, تمہارا فضائل صحابہ کا جلسہ کامیاب. اور صحابہ تو وہ تھے. حضرت مولا علی پاک نے پوچھا میرا بیٹا حسنین بتلاؤ میرا قاتل کہاں بابا؟ وہ ریسٹ ہو چکا ہے, وہ اس کو میں نے گرفتار کر لیا ہے, وہ گرفتار ہے. والی تیری عظمت پہ قربان جاؤں. یہ ہے شیر خدا. جنہ بندہ بڑا ہوئے صرف ہی بڑا ہوتا ہے. کہنے نے پتر جاؤ نہ پانی پلاؤ, اج گرمی بڑی ہے. اینے مجمع چ دسے علی دے نام تے نعرے بڑے اچھی مارنا ہے. مینوں علی دا کردار تے دکھا کہ اپنے قاتل نو شربت پلایا میٹھا پانی. علی دا پیارا اے تے خاتماں دا چین میرے وچ نانے نالے پھیڑدا حسین. جیلا بولدا پیا سارے بولو. علی دا پیارا اے تے خاتماں دا چین. میں قسم اٹھا نہیں تینوں پسینے جو بوان گیا پر ایتھے بیٹھے نے مینوں آیا اینا نو آیا پر کسی نو پسینے دی بدبو نہیں آ رہی. کیونکہ ذکر سو پھولتا ہو رہا ہے جنہوں نبی سنگیا کرتا دی. حسین تیری عظمت دا قربان جاواں. نبی مل کے سبحان اللہ دی آواز پوری گونجے. علی دا پیارا اے تے فاطمہ دا چین میرے وچ نانے نال کھیڑدا حسین. سب نے کہنا ہے نبی جڑے جنت دے سردار نو مانتے اے پیا میں نے تیرے میٹر لگاؤ کٹر بناؤ انہاں دے نعرے مارنا ہے. چلیا ایتھوں دے چودھریاں دی چادر کٹے ٹوٹیاں ہو جانی. حسین دی چادر جنت دی بھی راج کرے گی. سارے مل کے حسین کا نام لینا ہے. میرے وچ نانے نال پھردا حسین. پڑھو میرے وچ نانے نال پھر. اچھا بھی جڑے آل محمد علیہ ذرا کھڑے کرو ذرا آواز تھوڑی کر لو تے تہاڈی اینے مجمع وچ گواہی پے جے. میں تے بول ہی رہا ایک رانا بھی آن کو تایا ذرا اونچی بولنا انہوں پتہ لگے تایا بول رہا مدنی دا. میرا تایا میرا جان لے اللہ عمر جو ہاتھ کھڑے کر کے جتیا کھڑو کے پڑھنا ہی. میرے وچ نانے نال پھردا لفظ حسین پورے بیگم کو سدا حسین تک آواز جاوے کہ ادھر بھی حسین والے بیٹھے نے. ہاتھ کھڑے کر کے بولنا ہے میرے وچ نانے نال پھردا. اجے ماں دے دوتی طاقت دی ڈبے والا کوئی نہ بولے. اف یو ڈونٹ مائنڈ ماں دے دوتی طاقت بڑی ڈبے والا تے کلا کوئی نہ ہو چلے کہ ممی ڈیڈی کنے نے اونچی بولنا ہے میرے وچ نانے نال پھردا. جڑا نہ بولے روح پتی مار بچے. میرے وچ نانے نال پھردا. اے نکر نہیں بولی ذرا مل کے پیار نہ ٹھنڈ پہ جائے. اسٹیج تے کچھ نہیں کہنا کرسی تے نشہ ہوتا ہے باقی بولو میرے وچ نانے نال پھردا. مسا بلایا چلے ہو ایتھے نہیں بولدے تے چپ کے کیویں بولنا ہے. اونچی بولو میرے وچ نانے نال پھردا. میں حسین میری اکھیاں دی جنہیں کبھی سبحان اللہ نے کہی یہ شیر نے ضرور کرے گا. میرا ایمان ہے جنہیں چارے محمد دی محبت ہوئے گی روح بھی بول پوے گی. بیگم کو چڑوائی کہے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سہولت اے مدنی دا کہنے رب دی سہولت میرے نبی دا کہنے. میں
عمر فاروق صاحب زہیر صاحب سارے دی آواز آئے مل کے پڑھنا میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین منی وانا من الحسین میں حسین وچوں میرے جو حسین حسین تے دیوانے آندی حسین تے دیوانے آندی بیگم کور سٹیج تے رہندے چاہتے سچے کھپے لکی ہوئی لہنے میرے وچ نانے نال پھردا حسین میرے وچ نانے نال پھردا حسین عرض کرنا آخری رتہ تک کبا کرانا آلے بیردہ پیغام ہے امن اصحاب نبی روئے کو حضرت والا عثمان نے مدینے سے جان دے دیتی مگر امن برباد نہیں ہو دیتا اس واسطے مدینے دی سٹیٹ سی یہ پاکستان دا سٹیٹ ہے میرے پاکستان جیسی عظیم سٹیٹ ریاست اندر امن دا حد امن نہ چھوڑو میں ہاتھ جوڑ کے دین کرانا عزیزان من اپنے ملک دے واسطے اسلام دی بلندی واسطے یہ ہو لفظ کمانا ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شان آلائے نانا حسین دا بڑیاں ایس پہ سامنے کیا میں ماں کی شان سے شیر بولتا ہوں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ مولویوں تے پھول سر سے پیروں تے پھول سر سے افسروں تے پھول سر سے مہادی تے بھی پھول سکیا کر مولوی نے تینوں آج دین دسیا ہے میرا ماسٹر نے آج دین دسیا ہے ماں نے کدو دسیا ہے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ میں پولیس والے نوں کہاں گا جس طرح اپنے افسر کو سلوٹ مارنا ہے اس طرح ماں نوں بھی جا کے سلوٹ ماریا کر میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھا اللہ دی توحید ماں سکھائی ہے اللہ نو وحدہ لا شریک ماں نے منوایا ہے پتر اللہ ایک دا شریک کوئی نہیں فرشتے میرے نبی دا شریک کوئی نہیں فرشتے رب دا شریک کوئی نہیں وہ دے دیا داتا کوئی نہیں وہ دے دیا مشکل کشا کوئی نہیں وہ دے دیا اللہ دے پال کوئی نہیں وہ دے دیا غریب نواز کوئی نہیں نبی کریم جیسا مرشد کوئی نہیں مصطفیٰ جیسا رہبر کوئی نہیں مصطفیٰ جیسا معصوم کوئی نہیں مصطفیٰ جیسا پاک کوئی نہیں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ بڑھ کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے اشباز فروغ جوش کارنر دو فروغ جان لے آیا کر اپنے ہتھا نرمانو کرایا کر وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو پکڑ کر سلاتی ہے ماں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا المشکلات اللہ سب کی مشکلیں آسان فرما
ISI FIA IB رینجر سپیشل برانچ 112 ٹریفک وارڈن عدلیہ سینٹ رینجر پنجاب پولیس SPU ڈولفن پولیس مولا پاک اور ملک پاکستان کے جتنے ادارے سپیشل برانچ IBMI جو پاکستان کی بقا کی جنگ لڑ رہے ہیں کی مت فرماؤ اے میرے لاجپال مالک فضائل صحابہ کے جتنے بانی تیرے پاس آ گئے قبروں کو نور سے منور فرماؤ اے میرے مولا جتنے بانیان سٹیج پہ بیٹھے ان کی اولادیں بیٹھے ہیں اے میرے مالک ان کا یہ بوٹا لگایا آج یہ پانی دے رے قبول فرماؤ اے میرے لاجپال مالک فضائل صحابہ کانفرنس کی جنہوں نے بنیاد رکھی قبروں کو نور سے منور فرماؤ اللہ بیگم کوٹ میں اتحاد پیدا فرما اور میں اسلام میں اتحاد پیدا فرماؤ اے میرے لاجپال مالک یہ موٹر وے پہ جس بیٹی کی عزت کو لوٹا گیا پوری قوم اس کے ساتھ کھڑی ہوگی ڈولفن پولیس سب سے پہلے پہنچی میرے مالک اس ڈولفن کے نوجوان علی کی عمر میں برکت پیدا فرماؤ اے میرے لاجپال مالک جتنے بیٹھے جتنے کھڑے میرے جانوں میں کل میری ملائی میرے یار میرے سنگی میرے بیلی دوست احباب مسلمان ویر آئے نے اللہ نے ایک دلی خواہشاں پوریاں فرماؤ جتنے علماء کرام نے دن رات محنت کی تھی بابر فروغ رحیمی صاحب میں دیکھ رہا تھا اس انتظامات کو ہینڈل کر رہے تھے میں دیکھ رہا تھا فیس بک پہ میرے مالک ان کی محنت قبول فرماؤ یہاں میر صاحب بیٹھے نمبردار صاحب اور پورے نوجوان دوست احباب اللہ زید الحسن صاحب بابر صاحب جن کے نام نہیں آتے نام آسکر صاحب اتنے علماء کرام اسٹیج پہ بیٹھے نیک دلی خواہشات تمنائیں پوری فرماؤ اللہ ملک پاکستان کی حفاظت فرماؤ عالم اسلام کی حفاظت فرماؤ فرقہ واریت سے محفوظ فرماؤ اللہ جتنے بیٹھے ہیں جو قرضدار ہیں قرض دور فرماؤ مولا جن کے پاس اولاد نہیں نیک اولاد عطا فرماؤ غریبی چھا گئی نوجوان بے روزگار ہے کرونا وائرس کی وجہ سے لوگ بڑے پریشان ہوئے اللہ جن نوجوانوں کے پاس روزگار نہیں اپنا روزگار عطا فرماؤ اے میرے لاجپال مالک سب کی مشکلیں آسان فرماؤ یہ آج کے پروگرام کی آپ کو CD علامہ ناصر مدنی آفیشل چینل YouTube پہ میرے چینل